салом дӯстони меҳрубон. имрӯз дар рӯзгори муҳоҷир дар бораи маликаи муҳоҷир дар Русия суҳбат мекунем ки қаблан писар буд. писаре ки ба қавли худаш ботин ва рӯҳу равони комилан духтарона дошт ва аз ин рӯ ҷинсашро дигар кард то духтари воқеӣ шавад. انگشتتو بکن تو کونت. ببین چقدر تنگه. دلم همونقدر برات تنگ شده. فن بیانم تخمیه وگرنه عاشقتم رفیق. جون. مانی برنامه ما که خود را ملکه نام میبرد میگوید از زمانی که خود را یاد دارد حس میکرد که در بدن بیگانه زندگی میکند. یعنی پسر به دنیا آمده است اما با باطن و خصلت و رفتار دخترانه. ملکه دیگر نتوانست که چنین زندگی را ادامه دهد. برای همین در روسیه جراحی کرد و جنسش را تغییر داد. خودش در صحبت با ما جزئیات زندگیش را نقل کرد و رنج و سختی های را هم که در روسیه کشیده است. ملکه امیدوار است که اطرافیان اگرچه روی انتخاب کرده او را قبول ندارند اما رد معرکه و طعنه و ملامتش نمی کنند و امکان می دهند مثل همه زندگی کند.